Bonjour et bonsoir à tous et à toutes. Salam alaikum à Zouflewer. La chaîne DZ Divers 2017 revient avec une nouvelle urgente et agila. Khabar agil par rapport à la situation politique en Algérie. Donc, nadar l'ilhirak chab al-Jazairi darat l'yuma natija muhimma. هاد المعلومة خرجت في السيت الإلكترونيك تاع TSA. دونك واش تقول؟ تقول سعيد بوتفليقة اي الجينيرو توفيق اترتاغ اريتي. دونك لي جينيرو توفيق اترتاغ دو زونسيان باترون دي سيرفيس دو رونسينيومون اي سعيد بوتفليقة اون ايتي اريتي بار لي سيرفيس دو سيكوريتي اتون ابري دو سورس سور. دونك جينيرال توفيق هو اللي كان حاكم دي ار اس في وقت بوتفليقة. كي تنحى جينيرال توفيق جا موراه جينيرال طرطاق. دونك سعيد بوتفليقة هو اخ عبد العزيز بوتفليقة. دونك ايزون ايتي اريتي دونك دو سورس سور على حساب تي اس. ايل سون اكطويلمون اوديسيوني بار لي سيرفيس دو لا دي جي اس اي dans le cadre de l'enquête sur leurs activités qui ont été dénoncées par le chef d'état-major de l'AIN. Le général Ahmed Gaïd Salah avait accusé publiquement Toufiq de comploter contre l'armée et le mouvement populaire, avant de lui lancer un dernier avertissement, le sommant de cesser ses activités. صحيح شفنا بني في لي ديسكور تاع قايد صالح كان قال ديريكتومون بني لونسيان باترون تاع الدي ار اس اللي هو جينيرال توفيق بني هو اللي كان على راس القوى الغير دستوريه واللي كان يكومبلوتي كونتر الحراك الشعبي وكونتر طلب المجتمع للديمقراطيه. دونك بور لو جينيرال طرطاق il était considéré comme proche du clan présidentiel. سي نورمال دونك بوتفليقة كان نحى جينيرال توفيق وحط بلاصتو طرطاق وطرطاق كان على ميرسي دو بوتفليقة عبد العزيز بوتفليقة دونك نوتامون دو سعيد بوتفليقة دونك كان تري بروش دو سعيد بوتفليقة طرطاق. Il avait démissionné de son poste de chef de la direction des services de sécurité DSS le même jour de la démission de Bouteflika, le 2 avril dernier. Donc, Tartag, quitte Naha Bouteflika, ou hat la démission tao le 2 avril 2019, immédiatement rahat la démission tao parce que quand très proche de Abdelaziz Bouteflika ou Saïd Bouteflika. Donc, le chef d'état-major de l'ANP avait accusé également, sans le nommer, Saïd Bouteflika d'être à la tête de la ISABA, bande qui a confisqué le pouvoir présidentiel. Selon le général Khaled Nazar, le frère cadet de l'ex-président Bouteflika voulait instaurer l'état d'urgence ou l'état de siège et avait même envisagé de limoger Gaïd Salah. Donc, Gaïd Salah كان اكوزا تانيك سعيد بوتفليقه بني هو اللي كان على راس العصابه وبني كان عنده لو كاشي تاع رئيس الجمهوريه بني كونفيسكاه وكان يخدم به وكان يخدم مع كاع هذوك العصابه اللي كانت معاه. دونك خالد نزار دونز اون ديكلاراسيون قال بني سعيد بوتفليقه بني حب ينستوري ليطا ديرجونس باش هكذاك ما يتنحاش بوتفليقه ويريح اون بوست ويريح هو حاكم لو بوفوار انديريكتومون. كان حاب يدير ليطا ديرجونس ولا ليطا دي سياج و اون ميم طون كان حاب ينحي ليموجي قايد صالح. دونك اليوم هذه معلومه راهي خرجت عاجل في السيت تاع تياسا وتقول بني سعيد بوتفليقه لي جينيرو توفيق اترتاك اريتي اي ايكوتي اكطويلمون اوديسيوني با لي سيرفيس دو لا دي جي اس اي دون لو كاد دو لونكيت سور لو اكتيفيتي. دونك نشوفوا لا سويت تاع هاد المعلومه. علي تشاو على بروشين.